تو منا دل نہ بے۔ آزمانک غنی پرواز۔ منی بے دروریں دوستدار جان گل، دائما وش و وشنام بات ئے۔ چیزے مدت انت کہ گوں تو ہاسیں ہبرے کنگی انت، بلے دیم پہ دیم ءَ کتی نہ کناں۔ پمیشا مزنیں پکر و ہیالے ءَ رند اے کاگد ءِ وسیلہ ءَ کنگ ءَ انت۔ گوں ہمے امیت ءَ کہ تو دلگران نہ بئے۔ منی ساہ و ارواہ، منی دل ءَ تو چہ کچا و زیات ڈولدار، سکہ دار و نرم و نازرک ئے۔ و من گوں تو بے کچ و کساس مہر و دوستی داراں۔ مدام تئی رہچار و شوہازیگاں و واہگداراں کہ مدام منی چمانی روآ ببئے۔ گوں من دیم پہ دیم و ہم مجلس ببئے۔ و من تئی وشیں گپ و رپ، کندگ و بچکندگ، نندگ و پادآہگ، ٹہل و ناز، تر و تاب، قد و بالاد و رنگ و دروشمانی ندریگ بباں۔ و برے برے تئی زلف و ملگوراں نرم نرما بسماراں و دست و موردانگاں وش وشا دست پر بکناں۔ بچاراں، دلا بداراں و دلا وش و وشنود بکناں۔ من زاناں، بلکیں شری ءِ سرا زاناں کہ تو ہم گوں من بے کچ و کساس مہر و دوستی دارئے۔ منی دیوان و مجلسانی واہگدار ئے و وتی جاگہا ہمے ہبر ءِ لوٹوک ئے کہ من گوں تو سور بکناں و ترا وتی زند ءِ دائمی ہمراہ بکناں۔ اے راستی من چہ تئی ہر نیاد، ہر ہبر و ہر دابا مارتگ و اے بابت ءَ من ءَ ہچ ڈولیں شکی ماں دل ءَ نیست۔ بلے تو چرے حقیقت ءَ سرپد نہ ئے کہ من چو پاکیں بت ءِ ڈولا ترا سجدہ کت کناں، چو ہاوند ءِ پیما تئی عبادت ءَ کت کناں، پہ تو ہر ڈولیں قربانی دات کناں، وتی ساہ ءَ تئی سرا ندر کت کناں، بلے گوں تو سور کت نہ کناں۔ چیا کہ منی دل ءَ سور یک قہریں دودے، یک ترندیں رہبندے، یک زوراکیں وشی یے۔ وہدے کہ تئی نازاکیں بدن چو گلاب و آسمی پل ءَ نازرک انت، من وا چہ تئی آبریشمیں زلپ و ملگورانی نرم نرمیں سمارگ ءَ پیسر، چہ تئی پلیں دست و موردانگانی وش وشیں دست پر کنگ ءَ ساری ہزار برا پکر و ہیال کناں، لک رندا دل ءَ چاراں۔ گڑا گوں تو سور ءِ ڈولیں قہریں دودے ءِ ہاترا، ترندیں رہبندے ءِ ہاترا و زوراکیں وشی ءِ واستا چون دل ءَ زرت کناں؟ ہئو، دل گوشاں، منی دلبر، پرے چیز ءَ من ءَ پہل کن، چیا کہ تو من ءَ دل نہ بئے۔ تربت، 8 فروری 2008۔ کتاب سرشپ ءِ مرگ، غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ چاپ 2010، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.